السلام علیکم جی، میں ہاں راشد طیب، تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل راشد طیب صاحب۔ تو پہلا جتنے بھین بھرا ماڑے چینل پر نویں ہو، ماڑے چینل کی سبسکرائب کرسو اور ویڈیو لائک کری دسو، تساں ویڈیو کیہی جی لگی۔ سب تو پہلا جی اساں موجود ہاں اج اپنے بازار نے اندر۔ تے اج جناب بلاں نی ہے آخری ڈیٹ، بلاں نے حوالے نال اج ویڈیو بنسی گی۔ اور تساں سارے تکسو اس چیز کی اور کمنٹس کری دسو کہ اے جناب تکی سکنے تساں اس ٹائم جڑے بل موجود ہیں ایکشن کمیٹی ناڑ، تے اے جی ایکشن کمیٹی ناڑ نے ممبر وی اتھے موجود ہیں۔ تے جلنے آں جی، ساریاں توں پہلے اساں شفقت صاحب کولوں پچھنے آں کہ بل شل تے انہاں کٹھے کری گھندے، ہن انہاں نے بلاں نے بارے کیا کرسن۔ السلام علیکم شفقت صاحب، کیا حال ہے سر؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر۔ اچھا سر، اے تے گل دسو، ہن سب بل تے تساں ماشاءاللہ کٹھے کری گھندے، پہلی اے چیز دسو کہ کتنے فیصد بل تساں کول جمع ہوئے اور انہاں بلاں نا ہن اج تساں کیا ہے، پلاننگ کیا ہے تساں نی؟ سر جی، سب توں پہلے تاں میں ناڑ نی عوام نا شکریہ ادا کرنا کہ جنہاں ایکشن کمیٹی نا بھرپور تعاون کیتا۔ جی، جی۔ اور ایکشن کمیٹی نے ساتھیاں نا، جی، جی۔ افراد صاحب، امیر صاحب، ظفر صاحب، امیر صاحب، سارے دوستاں نا، ساریاں نا بہت بہت شکریہ۔ اساں کول تقریباً 95% بل ناڑ نی عوام جمع کرائے۔ اچھا۔ اساں کول کیتا کیمپے وچ۔ جی، جی۔ 5% بل جڑے کیمپے نہیں پہنچے، انہاں چوں جمع تقریباً 1% بل ہویا۔ جی، جی۔ باقی مکمل ناڑ نے لوکاں بائیکاٹ کیتا۔ جی۔ تے پچھلی واری اساں بل ساڑے سن، تے اساں پرچے ہوئی گئے سن۔ جی، جی۔ اس دفعہ اے ہے کہ اساں بل نال افراد صاحب پوڑے ہن تے اساں بھیجی رہے ہاں وزیر اعظم صاحب کی۔ جی، جی۔ اساں ساڑی نہ رہے۔ تے سارے انہاں کی بھیجے نا، اساں کول اتنے پیسے نہیں ہیں کہ اساں انہاں کی اتھوں پوسٹ کراں۔ صحیح۔ تے باقی بل جڑے نے انہاں جناب دینے پیساں تے میرپور تو ریسیو کری۔ تے ایک دفعہ پھر ناڑ نے لوکاں نا بہت بہت شکریہ۔ اے بجلی بل بائیکاٹ مہم اس وقت تک جاری رہسی، جی۔ جب تک پورے آزاد کشمیر وچ فری بجلی نہیں دتی جانی۔ صحیح۔ ایک دفعہ پھر ناڑ نے لوکاں نا بہت شکریہ۔ اور جناب وزیر اعظم نے چیک کری کنے کہ 100 یونٹ نا 10,000 بل وی ہے تے 100 یونٹ نا 5,000 بل وی ہے۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ جی شفقت صاحب سن، ایکشن کمیٹی ناڑ نے ممبر نے، تے باقی جناب عوام علاقہ آہستہ آہستہ آئی رہی ہے، ٹائم ساڑا ہن کول اچھنا پیا وا، تے تھوڑی دیر بعد انہاں کی جڑا نا بلاں کی اساں کھڑنا سب سے جی۔ اے جی، اساں پوسٹ آفس ہی پہنچی آئے ہاں۔ ہن سب توں پہلے اساں کرساں کہ جناب بل اپنا جی جڑے وزیر اعظم صاحب ہی بھیجساں۔ تے اسرار صاحب آئی گئے۔ ایکشن کمیٹی ناڑ جڑی ہے نا۔ اے جی، اسرار صاحب ہن بل شل پیک کری رہے۔ اے جناب، اسرار صاحب بجلی نے بلاں کی پارسل پیک کری رہے، تے انہاں کول پچھنے آں جناب، کیا چکر ہے؟ ہاں جی جناب، اے کیا سین ہے؟ سر جی، سین اے آ کہ اے جناب وزیر اعظم صاحب کی اساں بل پارسل کری رہے ہاں۔ ٹھیک ہے۔ تے کیاں کہ اساں کول آٹا کھانے سے عوام غریب کول پیسہ کوئی نہیں، معاملات کوئی نہیں۔ ہاں ہاں۔ تے بل کتھوں جمع کرواں؟ تے ٹھیک۔ وزیر اعظم صاحب کی بل بھیجنے لگے ہیں تے مہربانی کرن یا انہاں اساں کی بجلی فری دین۔ بالکل جی، انہاں نا مطالبہ ہے کہ اساں کی فری بجلی دتی جائے۔ تے ہن ڈاک تے پتہ لکھیا جاسی اس نے، وزیر اعظم صاحب نا تے بھیجنے آلے نا ناں لکھیا جاسی ڈاکخانے۔ وہ تو لکھیا، بند کرو۔ اے جی پارسل ہوئی گیا ریڈی، ٹھیک ہے جی۔ تے تکی سکنے ہو تساں اس لے عوامی ایکشن کمیٹی ناڑ نی طرفوں، اور جڑا ایڈریس ہے جناب، اے تے لکھیا۔ اے جناب ڈاک جائی رہی مرکزی سیکرٹریٹ، وزیر اعظم آفس، آزاد حکومت ریاست جموں کشمیر، مظفر آباد۔ عوامی ایکشن کمیٹی ناڑ۔ عوامی ایکشن کمیٹی ناڑ نی طرفوں جائی رہی ہے ڈاک، نال اے ڈاکخانے دیاں مطلب مہراں شہراں لگیاں ہوئیاں، ڈاک ٹکٹ شکٹ لگے ہوئے۔ اے جی تکی سکنے ہو پوسٹ آفس۔ اے جناب اسرار صاحب اتھا موجود ہے، انیس بیگ صاحب۔ ہاں جی انیس صاحب، کیا ہے جی اج نے جڑا اے لایا، مطلب سنا وزیر اعظم صاحب کی کیا بل پوسٹ کری ہے؟ پہلی گل اے ہے کہ ساڑی عوام مطلب کہ انہاں برا حال ہے، جس طرح کوئی کھانے تک کچھ نہیں لبنا، ٹھیک ہے۔ ساڑے کول پیسے نے، اساں بل جلائے سن، انہاں آخیا سی سول نے قربانی کیتی ہے۔ چلو اے کہ وزیر اعظم صاحب تساں ساڑے پر احسان کرو، اساں اتھے پوسٹ کرنے پے ہاں بل، تے تساں لوکاں پر، ساڑے لوکاں پر احسان کرو، اے سارے بل تساں جمع کریو، اساں پوسٹ کرنے پے ہاں۔ بالکل جی، ایکشن کمیٹی نے دوست ہے موجود ہے جناب ظفر اقبال ظفری صاحب اتھا موجود ہے۔ کیا آخنا چاہنے ہو جناب، کہ جڑا پارسل تیار ہوئی گیا وزیر اعظم صاحب کی جائی گیا؟ جناب وزیر اعظم صاحب اگے مؤدبانہ اپیل ہے، ٹھیک ہے، کہ غریباں لوکاں پر ظلم بند کیتے جان، انصاف کیتا جائے۔ اتنی شدید مہنگائی نے موقع پر اے اتنے بھاری بلات جڑے نا، او غریب عوام جمع نہیں کرائی سکنی۔ لہذا جناب صاحب اختیارات لوک ہو تساں، تے انہاں پر اپنی نظر ثانی کرو، تے آزاد کشمیر نے غریباں کی جڑا نا بجلی فری ملی جائے۔ بہت شکریہ جی۔ اے شوکت صاحب بھی اتھا موجود ہے جناب، اے جڑا پارسل تیار ہوئی رہیا، وزیر اعظم نے ناں جائی رہیا، کہ لائحہ عمل ہے اگلا اس بعد؟ سر جی، میں تے ایک بار پھر آخساں کہ ناڑ نے لوکاں نا بہت شکریہ جی، مزاحمت کرن گاہ وچ نال، ٹھیک ہے، او شعور آخری حداں وچ ہونا پیا۔ اے بل بھیجنا نا مطلب اے ہے کہ جناب اساں کول پیسے ہونے ہیں، او بل اساں کول کچھ 1800، 1900 یا پچھے پیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، 2000 نے قریب۔ ٹھیک ہے۔ لیکن اساں کول پیسے نہیں جناب، وزیر اعظم کے سارے تساں پوسٹ کراں، تے تساں نے ساڑو نا، تے علامتی طور اساں تساں کی بھیجنے، تے ویسے چیک کرے، خدا نا سوال کوئی سیکرٹری کی آکھے، خالی چیک کرسی کتنے کتنے ناجائز ٹیکس بھی ہے، تے کتنے بھاری بل ہیں۔ بہت شکریہ۔ ٹھیک ہے۔ بالکل جی، اے اسرار صاحب، اے پارسل سونا ہے، اے وزیر اعظم صاحب نے ناں جائی رہیا۔ اگر پھر بھی کوئی اگر عمل درآمد نہیں کیتا جانا یا تساں نے مطالبات نہیں سنے جانے، تو پھر کیا ہے اسی؟ اقبال صاحب، اس میں شارٹ گل ہے کہ عمل درآمد نہیں کیتا، گل ہی کوئی نہیں۔ جب تک ساڑے مطالبات پورے نہیں ہونے، تب تک اساں بجلی بل کا بائیکاٹ ہے، بجلی بل کسے صورت جمع نہیں کروانے۔ اے یادداشت واسطے اساں بھیجنے لگے ہوئے ہاں وزیر اعظم صاحب کی عوامی ایکشن کمیٹی ناڑ نی طرفوں۔ یہ گل ہے۔ ٹھیک ہے۔ اساں کول بل ہزاراں نی تعداد وچ موجود ہے۔ ٹھیک ہے۔ ناڑ پورے نے بل ساڑے کول موجود ہے، اساں اس وجہ تو نہ بھیجنے لگے نے کہ اتنے ساڑے کول پیسے کوئی نہیں، عوام آٹے سے ترسنی لگی ہوئی، اتنی مہنگائی ہے۔ ٹھیک ہے، اس بارے اساں اے کوئی تھوڑے جے بل، 50، 60، 70 بل اساں وزیر اعظم صاحب کی بھیجنے ہیں کہ انہاں پر کوئی نظر ثانی کرو، کشمیریاں سے بجلی فری نا اعلان کرو۔ بالکل جی۔ تے اجمل ناڑ نا شکریہ، سول سوسائٹی ناڑ نا شکریہ، ٹھیک ہے، عوامی ایکشن کمیٹی نا شکریہ، جنہاں لوکاں ساڑے نال بھرپور تعاون کیتا اور تقریباً 100% اس کی اساں آکھی سکنے ہیں کہ بل ساڑے کول موجود ہے۔ بہت شکریہ۔ بالکل جی، امید ہے کہ اج نا ولاگ پسند ہے آپ یہ سارے جڑے نا اقبال صاحب، اے چاہیے جناب۔ اے پارسل اساں بھیجی اوڑیا جی، اس رسید بھی ڈاکخانے چ لبھی گئی وزیر اعظم صاحب کی۔ بہت شکریہ۔ Yeah.